جوڙ جهان جي. جوڙي جوڙ جهان جي. جڏهن جوڙيائين خاوند خاص خلقي محمد مڪائين. ڪلمو تنهن ڪريم تي چٽو چيائين. انا مولاڪ و انت محبوبي. ائين اتائين لکي ڏنائين ٻئي سرائون سيد کي. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله. او منهنجا مولا اڄوڪو فقير ارباب علي ميتلو سائين جو خير، آقا جو ميلاد 21 شريف جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. فقير ارباب علي کي هن جي سڀني پٽن کي، نياڻين کي، ڀائرن کي، ڀائٽن کي، امڙين، ٻچڙن، نياڻين کي او مولا صحت ۽ وڏي حياتي عطا فرما. او مولا هنن جا قيامت تائين هر موڙ تي ٻيڙا پار فرما. او مولا اي ڪريم سائين رب نواز بگٽي سائين کي سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرما. آصف علي سائين بگٽي کي مولا صحت ۽ وڏي حياتي عطا فرما. سائين استاد غلام رضا ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرما. رب نواز سائين کي او مولا نبي سردار جو قرآن ۽ اهل بيت جو واسطو ٿي رب نواز کي صحت ۽ وڏي خضري حياتي ڏي. او مولا رب نواز سائين جا ٻيڙا پار فرما. غلام محمد سيال سائين جا ٻچا گهر آباد فرما. حاجي الله وڌايو سائين بابا کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. غلام شبير عباسي سائين کي سائين جي ٻچڙن کي آباد ڪر ۽ غلام شبير سائين جي دڪان ۾ غيبي برڪتون گنج عطا فرما. ارشاد احمد سومرو کي نوڪري عطا فرما. سهيل بگٽي سائين کي معجزي سان روزي عطا فرما. حبيب الله ڦلپوٽو سائين جا مشڪلاتون ڪيس اهي لوڻ پاڻي ٿي وڃن هن تا ٻيڙا پار فرما. الله يار سائين جا گلزار علي سائين جا جملي اسان سڀني جا ٻيڙا پار فرما. او دلن جا مالڪ منهنجي مدد فرما. اڪبر جي جوانيءَ جو واسطو ٿي منهنجي مدد فرما. او مولا جنهن جنهن اڄ مون کي دعا جي لاءِ چيو انهن سڀني جو ٻيڙو تار. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعرہ حیدری۔